گھن گھدے سے تے اے کی میری، اے کی میری ہوئے۔ عابد بھائی، ہݨ کدھر؟ ہݨ عائشہ شہزادی جو۔ عائشہ شہزادی نہیں، سنگر افشاں ہے۔ ہاں، سنگر افشاں۔ اے سپیشل میری پوری ٹیم جیڑھی ہے نا، اے ودے تہاݙے کنے گانا سݨݨ۔ السلام علیکم مارکا، خیریت ہے، ٹھیک ہو؟ اچھا، اساں حکیمے کوں اڄ وٹھی ٻیٹھے ہیں تے اے چوری چوری ویندے پئے نے، وٹھی تے دستی تے دوائیاں شوائیاں چاہیے ہوندے نا۔ السلام علیکم حکیم صاحب۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ ہک ٻیا پچھے ٻیٹھے ہوئے ماشاءاللہ۔ السلام علیکم سائیں۔ وݙی آتی آباد دواخانہ۔ سݨاؤ۔ اللہ سلامت، توں ݙے حال، خیریت ہے؟ الحمدللہ، کتھوں تیاری ہے سائیں؟ لالا، اے ویندے پئے ہیں، ہک بندے دا علاج کیتا سے، او تھی ڳیا ٹھیک۔ اچھا۔ او کیتی پیا دعوت۔ اچھا۔ تے ویندے پئے، عابد بھائی نال ہے، ہک ݙو ٻئے دوست ہن، چلو اساں کہ ونڄوں سہی، ݙانگ تاں کراڑی ماروں کوں۔ اچھا، ہݨ والا دوائی ہن سارے کول فری چ آ ڳئے، دوائی ہن فری چ آ ڳئے، اللہ سائیں شفا اللہ دی ݙیوݨی ہے۔ ہݨ اپݨی خوشی نال کٹی پیا لیلا۔ اچھا۔ ٻکرا کٹی پیا۔ او ہݨ کھاوݨ ویندے پئے دا۔ ماشاءاللہ، اساں نال ویندے پئے، ٹینشن نہیں گھنݨی، اساں انہاں دے نال ہیں۔ تے ہݨ کوئی معجون شجون چاہیے ودے وے، اگر او کوئی ضرورت ہوے تاں۔ معجون پئے دے پچھوں چاہیے ودے۔ گھوم گھما تے پہنچ ڳیا اساں سنگر افشاں کوں ملݨ واسطے۔ ماشاءاللہ، اے حکیم صاحب نال ہیں۔ السلام علیکم سائیں، خیریت ہے؟ عابد ہی نال ہے، پر او گݙی شݙی ایہو کریندے پئن۔ ٹھیک ہے، ہݨ ڄلدے ہیں یار، او کیا ہے، ہݨ کیا حال احوال کرنے اتھاں؟ ڄلدے پئے ہیں، میاں کوئی بیمار تھئی پئے۔ اچھا۔ تے کوئی جیڑھا نا کشتہ کھادے سی، او لڑ ڳئے۔ اچھا۔ اوندے کوئی ٹریٹمنٹ کرینے۔ ہݨ افشاں دا علاج کرینے، حکیم صاحب ہݨ میں نا، تے انشاءاللہ ولا جے معجون دی ضرورت ہے، او تاں چاہیے ونڄے۔ حکیم صاحب، تے ہݨ کیݙے ودے ہیں؟ پتہ نہیں، کوئی اتھاں کوئی ٹک ٹاک کر کوں ملݨا ہے۔ اچھا، او کوں کوئی دوائی شوائی ݙیوݨی ہے، کیا کرنے؟ دوائی ݙیوݨی ہے، حکیم عباس تجویز کیتی اوندے واسطے۔ ایسے ہی؟ تساں کیݙے ودے وے؟ اساں سائیں ٹک ٹاک والے کوئی کوں ملݨ۔ ایݙے کیݙے ویندے پئے وے؟ کݙے؟ ایݙے۔ ایݙے نہر دھاوݨ ویندا، نہر پاݨی ڳئے نہیں۔ آیا؟ ہاں۔ چلو ڄلدے ہیں، عابد اڳوں ویندا پئے، اساں پچھوں ویندے پئے۔ اوکے۔ چھوڑ ݙے یار۔ عابد بھائی، ہݨ کدھر؟ ہݨ عائشہ شہزادی جو۔ عائشہ شہزادی نہیں، سنگر افشاں ہے۔ ہاں، سنگر افشاں۔ اوندے کنے کیا گانا شانا سݨسو، کیا کریسو اوندے کنے؟ گانا کریسوں، عباس دواخانہ ویلے اتھاں سامان ملدے گھن ونڄو۔ اچھا، اتھاں گانے واسطے آوے، مطلب، اے عباس دواخانے تے آوے۔ شاپنگ کریسوں۔ ویور، ماشاءاللہ، فرسٹ ولاگ ہے ساݙا، انشاءاللہ اے فیس بک تے یوٹیوب چینل بݨے پئے ہیں عباس دواخانے تے، اے شام کوں ولاگ آسی، یا پتہ نہیں شام کوں، تہاکوں شام کوں ݙسدا پیا ہوسی، انشاءاللہ ولا ریویو۔ کیا آکھݨا چاہندے وے؟ اے آکھݨا چاہندے ساکوں سپورٹ کرو۔ بس، جتنا تھی سڳے نا شیئر کیتی کرو، تہاݙے سامݨے محنت کریندے ودے ہیں اللہ دے بندے، تہاکوں نویں نویں ٹک ٹاکر ملیندے ودے ہیں۔ ویڈیو فار ویل تے ویسن۔ فار ویل کیا ہوندے؟ ہاں، فار ویل یعنی کہ مخلوق ݙیکھے۔ مخلوق ݙیکھے۔ انشاءاللہ، انشاءاللہ، عابد نال ہے، برانڈ نال ہے سارے۔ اگر اے ویڈیو عابد نہ ڳیا نا، ایکوں اساں ٻدھی ٻیٹھے ہیں، جے توݨی ویڈیو دے تے 1 ملین ویوز نہ آیا، ٹھیک ہے؟ اتنے تے ڈھیر ہیں۔ یار، سلاں وٹے مارو، کیا کرو؟ ویل تے چلاؤ تے سلاں وٹے مارو۔ ہاں، سلاں وٹے مارو۔ ڄلو یار، ڄلو، ڄلو، ڄلو۔ کیا کرے ہن؟ کتا نہ پٹے، ولاگ چلے پیا۔ توں اڳوں ڄل، توں اڳوں ڄل، کتے پٹن، تیکوں پٹن، اساں پچھوں ودے ہیں۔ کجھ نہیں تھیندا۔ او ٻیٹھی، او ٻیٹھی، کتا ٻیٹھی۔ کجھ نہیں آہدا کتا۔ نکڑی کتا پٹے نا تے نہیں۔ نہ، نہ، او سدا جوان سارا بھڄ نہیں ہو سڳدا، تیکوں پتہ ہوئے پیا۔ ایویں نا؟ ہاں۔ اچھا، ماشاءاللہ ویور، اے اساں معجون وغیرہ چاہیے ودے ہیں تے رابطہ کریں پئے عابد بھائی ہونی۔ اے اتھاں ہے خیری دے نال۔ عابد دے فین ہے کیا؟ عابد دے فین ہے۔ ڄاݨدے عابد کوں؟ عابد ڄاݨدے۔ اچھا۔ افشاں دا گھر کیتا ہے؟ آدھے تاں ویزا کھاندے عابد دا۔ ہائے۔ خوش۔ اللہ دا احسان۔ السلام علیکم۔ وعلیکم۔ خیریت ہے، ٹھیک ہو؟ بھائی جان۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ خیر صلاح، ٹھیک ہو؟ بس۔ کہ سنگر افشاں آ ڳئے۔ السلام علیکم افشاں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ اے سپیشل میری پوری ٹیم جیڑھی ہے نا، اے ودے تہاݙے کنے گانا سݨݨ واسطے۔ تے کوئی ویڈیوز وغیرہ ہک ݙو ٻیاں بݨاوݨے دواخانے دے بارے، ٹھیک ہے؟ تے گانے سݨاوݨے ساکوں، ٹھیک ہو ڳیا؟ میں آپ تے ٻیٹھے ہیں، عابد کوں ڄاݨدے ہیوے سہی۔ ارے بھائی، اے ساݙا پہلے پہلے افشاں جیڑھا وائرل تھیا، اے بندہ آیا۔ اچھا، اوں ویلے وائرل تھی نہیں ودی۔ او طبلہ ہی وڄائیندا رہیا، ایویں؟ ہاں۔ طبلہ۔ طبلہ۔ ہاں، اتھاں، ہاں۔ او کتھاں ٻیٹھے سے؟ اتھاں نہ ٻیٹھے سے۔ نہ، نہ، او علی ویور، افشاں کنے اجازت گھن گھدے سے تے اے کی میری، اے کی میری ہوئے۔ اے داڑ وے۔ گابے مرے نا۔ دوائی ݙے میکوں۔ بچہ دوائی منگی تے نہیں سی ݙتی، او مرݨ پئے ڳئے۔ کیویں حال ہے؟ ہیں؟ بچے دا تلو خراب تھی اڳڑا۔ تلو خراب کیا نہیں؟ او تیݙے معجون ݙٹھے ہوئے کہ ایہو اتنا میݙے وچ پاور ہے بھئی جتنا تیݙے معجون وچ ہے۔ آپت وچ ودے ہیں۔ اچھا، ایہو تے اے اڄ دی ݙیہاڑ وچ صحیح صحیح ݙسائے، کتی معجون، مطلب ہے کہ اپݨے ویوریں کوں ݙے تے آئے وے؟ ٻہوں سارے ہن، تقریباً 15، 20 تے ہن۔ ماشاءاللہ، اے ڈیلی دے مطلب ہے کہ تساں نہیں، آپت وچ ہیں عابد۔ اچھا، اے مطلب ہے کہ فی الحال ٹیسٹ کرویندے ودے وے اتنا معجون ݙے تے عوام کوں۔ سامان دا انہیں دا کم نہیں کرنا نہ کیݙے۔ دوائیاں، ٹلو والیاں، اے ٻیاں، او ٻیاں، کہیں دا معدہ ہی۔ ابے تیں کتی کھادے، صحیح صحیح ݙسیں، توں ٹھیک تھیا میں؟ ہاں، میں ٹھیک تھی ڳیا۔ ہݨ میں ݙیکھ درکدا کیویں ودا۔ نہیں، کھادا کتی آوی، معجون کتی کھادا آوی؟ ہک ترائے دفعہ کھادا میں، کورس پورا ہوندے۔ پورا کورس کیتا آوی۔ لیکن لوک آدھے چھوڑ ݙیندے، نہیں نہ کرے۔ ہاں، اے ڳالھ ہے۔ ہاں، کورس پورا کرو۔ ہاں، ایندا رزلٹ ملدے تھوڑا۔ باقی حکیم صاحب، تساں کیا آکھݨا چاہسو؟ اساں اے آکھݨا چاہسوں کہ تساں جیڑھا نا کوشش کیتی کرو، دواخانے تے نا ہتھ چیک کروا کے ولا دوائی کیتی کرو۔ ہاں۔ ہاں، جیڑھا آوݨا چاہوے نا اتھیں، مطلب ہے کہ دواخانے تے آوے پیا، اتھیں آ تے ہتھ شتھ ݙکھا لے تے۔ بعض لوگ نا بھئی ساکوں چھوٹا جیہاں شارٹ کورس ݙیو۔ ہاں۔ بھئی جاں جیڑھا تساں 16 آنا پڑھسو، او تاں تہاݙی نوکری لڳدی ہے، تساں بھئی ݙو کلاساں تاں پڑھے ہیں، ہاں۔ عابد۔ جیتلا پڑھے ہوئے ہوسن، اوتلا مطلب ہے کہ اڳوں نوکری لڳسی، ہوں نظام دے۔ ہاں، ہاں۔ 16 پڑھسو نوکری لڳسی، مکمل کورس کھاسو ٹھیک تھیسو۔ ہاں۔ بس۔ ساݙا ہک بندہ گھٹ ہے، کیویں حال ہے؟ او تاں جھوپڑیاں تے نہیں رل ڳئے، مولوی کہیں نہیں۔ مولوی ہو جائے، مولوی بیٹھے۔ گݙی تے بیٹھے۔ مولوی صاحب۔ گݙی تے بیٹھے۔ معجون بݨیندا بیٹھے۔ معجون بݨیندا بیٹھے۔ معجون بݨیندا بیٹھے۔ معجون کھوڑ ڳئے، بݨیندا بیٹھے، پورا کروں۔ اچھا، میں آکھیا تھی معجون چلیندا بیٹھے پھر او۔ نہیں، نہیں۔ فائنلی ویور، تے اساں والے ہیں سی، تساں معجون بݨیندے رہ ڳئے وے تاں۔ میں معجون تیار کیتی ہے تے بھائی نال گپاں لاݨ۔ تے تساں جیڑھے کم تے کر رہے وے۔ عابد، اے کیا کریندا بیٹھیں وے؟ عابد، اے کیا کریندا بیٹھیں؟ اے کیا کریندا پئے؟ گردے کوں صفا پیا کریندا ہے۔ گردے۔ فائنلی ویور گھم گھما تے پہنچ ڳئے ہیں دواخانے دے اُتے۔ او عابد سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اچھا، آپاں تے بیٹھے ہیں، اے سی دی ہوا ٹائٹ ہے۔ ہاں، اے سی دی ہوا ٹائٹ ہے۔ اچھا، اڄ توں ایمانداری نال ݙسیں، کیڑھی کیڑھی کار تے بیٹھے ہیں؟ لینڈ کروزر تے۔ ہیں؟ لینڈ کروزر۔ لائن پتہ کیا ہے؟ لینڈ کروزر ہوندی ہے۔ باقی وݙی، او ٻہوں اچی ہے۔ ابے تے ولاگ دا اینڈ کریندے پئے ہیں۔ کیا دینے تیکوں ݙیسن۔ لائک کریسن۔ فالو کریسن، اُتے چڑھیسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ فائنلی ویور ولاگ دا اینڈ کریندے پئے ہیں۔ امید کریندے ولاگ آپ کو اچھا لڳا ہوسی۔ اڄ دا ولاگ اگر اچھا لڳا ہو، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، فالو کریسو اور شیئر کریسو۔ انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔